تازه ترين اپڊيٽ آهن اوهان تائين پهچايان پيا دولتپور صفن مان فقير حق نواز قلندري جي رپورٽ مطابق ته دولتپور بائي پاس جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي خوشي ۾ مدرسه دارالعلوم صبغت الاسلام بائي پاس دولتپور ۾ حضرت علامه و مولانا مفتي مولا بخش سڪندري جي اڳواڻي ۾ عظيم عاليشان جلسو منعقد ڪيو ويو جنهن ۾ پاڪستان جي مشهور جماعت اهل سنت جي عالمن سڳورن حضرت علامه و مولانا محمد اسماعيل ميمڻ سڪندري، غلام مرتضيٰ سڪندري، حضرت علامه و مولانا حافظ مولا بخش سڪندري ۽ ٻين ٻنهي جهانن جي سردار پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جو روحاني انداز سان شان بيان ڪيو جڏهن ته قرآن پاڪ حفظ ڪندڙ حافظن سڳورن جي دستاربندي پڻ ڪئي وئي. هن عظيم عاليشان محفل مصطفيٰ ۾ مشهور نعت خوانن حاجي يار محمد ابڙو، سائين بخشل شاهه، رجب علي رند ۽ ٻين پڻ شرڪت ڪئي. محبوب جي ثنا پڙهي بهترين نموني داد حاصل ڪيو جڏهن ته هن محبوب جي آمد جي پروگرام کي ڳوٺ جي نيڪ مردن نبي بخش پلي، ڊاڪٽر اعظم ٻگهيو، فقير حق نواز قلندري، منظور علي ڏاهري، حافظ نور نبي ڏاهري زبردست انتظام سنڀالي پروگرام ۾ آيل مهمانن جو زبردست نموني آڌر ڀاء ڪيو بعد ۾ لنگر ورهايو ويو.